جی سئیں، ایں ٹائم ضروری تھی ڳئے تھوم، وصل، اوندے بعد سکے دھاݨے تے ادرک، ٹماٹر، مرچاں۔ میرے خیال اچ ساکوں آپ کوں خود رہاوݨیاں پوسن۔ اگر اساں اے چیزاں مارکیٹ وچوں گھندے ہیں، بازار وچوں گھندے ہیں، تے او ساݙی کھل لہاوݨ واسطے مثال طور تے تیار ٻیٹھن۔ قصور انہیں دا وی کائنی، او شودے پچھوں انہیں کوں مہانگی ملدی ہے۔ ولا ہݨ اے ݙیکھو، میں اپݨی تھوم دی فصل تیار کیتی ہے۔ اے ہݨ گھاہ زیادہ ہے، دراصل او گھاہ تھیا کھڑے نا، ہݨ تھوم پک ڳئے فل۔ ہک ڳنڈھی میں تہاکوں اے پٹ تے ݙکھلینا کہ تھوم the size کیا ہے، کیوں جو اے شام کوں کم ہی آوݨی ہے، ایں وجہ کنے میں پٹ تے تہاکوں ݙکھلینا کہ تھوم the size اور اے چیز میں تہاکوں ݙکھلینا۔ بسم اللہ۔ اے نکل آوے یار، اے کھڑ یار، کیڑھی پٹاں میں۔ اے موٹی ݙیکھو، اے ݙیکھو سئیں، اے تھوم the size, اے دیسی تھوم ہے، ہتھڑیکا۔ جیڑھے ویلے تھوم اساں ہر چیز اپݨے گھر اڳیسوں، میرے خیال ہے ساݙی زندگی دے وچ ادھیاں مشکلات ایں ٹل ویسن۔ یکا اساں حکومت کوں تنگ کیتی رہوں، شودے او آپ تنگ ہن۔ تے ولا او اڳے اݙے پیسے ݙیوݨن، امریکہ کوں پیسے ݙیوݨن، I am if the قرضہ ݙیوݨا ہوندے۔ ولا انہیں کوں اساں تنگ کیتی رکھوں، چنڳی ڳالھ کائنی۔ حکومت دی یکی ذمہ واری ہے کہ ساکوں کھواوے، پلاوے، ہیں؟ ہݨ ݙیکھو میں گھر اچ کیا کیا تیار کیتے کھڑاں۔ امب ہن، امب ذاتی ہن۔ اکثر شہری لوگ کیا کریندن سئیں، بازار وچوں گھن ݙیندن۔ اساں بازار وچوں ہک امبلی کہیں تے گھندے، اساں اپݨے تیار کریندے ہیں۔ اے ݙیکھو، اے وچ گھاہ ہی رادھی کھڑے ہیں تے نال امب وی ہن۔ اے ہک تیر نال ݙو شکار۔ اوندے بعد گندم، گندم وی ساݙے گھر دی ہے۔ گندم ایویں ہے، اے تے ڈھٹھی پئی ہے، ایں کنے تھوڑی چنڳی ہے پئی، ساݙی اپݨی ہک وگھا ہے۔ او اساں وی مثال طور تے تیار کیتی کھڑے ہیں۔ بقایا رہ ڳئے گھیو۔ گھیو اساں تیار کر سڳدے ہیں، دیسی گھیو، جیویں کھیر ہوندے، بندہ گھر ولوڑے، لسی ولوڑ دے جناب، مکھݨ ہی استعمال کرے بندہ۔ ضروریات زندگی چیزاں ہن تے ایہو۔ بقایا رہ ڳئے پٹرول والی شے۔ پٹرول والی شے سئیں، او میرے خیال اچ ایہو سائیکل بندہ گھنے چا۔ ضروری اساں موٹر سائیکل تے ونڄݨے یا بس تے ونڄݨے۔ سائیکل مہانگا لڳدے، تساں گݙا گھن گھنو، ٹھیک ہے نا؟ کشا نہ کشا تہاکوں مثال طور تے ہݨ گݙا دا خرچہ چوکھا ہے، کشا کائے نہیں۔ اوندے نال ہک تاں سادگی اختیار تھی ویسی، اور ݙوجھا اے مذہب، ہر مذہب دے وچ اے چیز ایہا ہے بھئی، اے خود مذہب اسلام دے بانی حضرت محمد صلی اللہ علیہ وسلم، او وی اے گݙا دی سواری کریندے ہن۔ اے ݙیکھ گھنو، اے چیز کوئی معیوب تے کائے نہیں۔ اساں ایں چیز کوں خود معیوب سمجھدے ہیں، ویلے یار، اے سئیں گݙا دی سواری کرݨ معیوب ہے تے اے اساں نہیں کریندے، لوگ کیا آکھسی۔ پر لوگیں کوں ݙکھاوݨ واسطے اگر لش پش کرنی ہے تے ولا خرچہ تے تھیسی، ولا حکومت کوں کیوں پٹدے وے؟ بھئی حکومت خراب ہے، فلانا یہ ہے، وہ ہے۔ اللہ دے بندے، اگر ایہو ہے، اے پھوت پھات رکھدے وے تے ولا تہاکوں خرچہ وی کرݨا پوسی۔ بغیر خرچے دے ممکن ہی کائنی کہ تساں زندگی کوں اے پھوت مارو۔ پھوت بݨاوݨ واسطے، پوزا ݙیوݨ واسطے خرچہ ضرورت ہے۔ ایویں خالی مخا خرچہ، اے خالی مخا پوزا یا پھوت نہیں بݨ سڳدی میرے خیال وچ۔ ہاں، البتہ سادگی نال رس ول ݙیکھاں زندگی سوہݨے طریقے نال گزار ویسو۔ تے بقایا ہݨ ایویں ہی میرا ارادہ ہے کہ روزانہ دی بنیاد تے میں ادھے گھنٹے دا ولاگ ڈیلی سٹاں، ولا واندے میری کامیابی تھیسی۔ اے تے اے میرے ایہو ویندے پیا ویور۔ او جناب، میں ہارن مارے، باقاعدہ سلام کیتے نے۔ الحمدللہ، ہݨ کجھ نہ کجھ میرے خیال ہے فیم حاصل تھیندا ویندے میرے کوں اپݨے ولاگ کنے۔ نہ تے اے چیز تے تہاکوں پتہ ہے بڑی مشکل ہوندی ہے۔ اگر بندہ گمنامی دی زندگی گزارے، کہیں کوں پتہ ہی نہ ہووے کہ کیا ہے کیا نہیں۔ ہݨ ریٹ، اچھا، دکانداری دا بڑا مسئلہ ہوندے، بعض اوقات پراݨیاں چیزاں پیاں ہوئیاں، او ریٹ، ہک دکاندار نواں مال گھن آندے، اوکوں مہنگا ملدے، او شودا مجبور تھی ویندے مہنگے ݙیوݨ تے۔ ٻئے کنے پیا ہوندے پراݨا مال، او کیا کریندے، او پراݨے ریٹ تے ݙیندے۔ ہݨ گاہک کوں شودے کوں انہیں کنے سائیں گنجائش ہوندی ہے کہ بندہ او پراݨے، لالا، کھݨی، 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 قلفہ ݙیویں یار، کتنے دا ݙینا ودیں؟ کھڑ۔ میں سائیں تہاکوں قلفہ ݙکھلینا۔ قلفے والا بندہ ݙکھلینا، قلفہ نہیں ݙکھلینا۔ معذرت خواہ یار، میں تہاݙے نال غلط لفظ ٻولے۔ میں پیسے چا کے نا، قلفے دا ہن پئے، ٹھیک ہے۔ پیسے سائیں ہن پئے۔ ہݨ ڄلدے پئے ہیں قلفے والے کنے، انہیں کنے گھندے ہیں اور اوندی کوئی سیل ہی تھی ویسی۔ میں وی تھوڑا جیہاں مزے نال چا گھنساں، مزے گھن گھنساں۔ او سائیں، اوئے لالا، کوئی چنڳا بݨاویں، ستھرا ستھرا۔ ایویں وچ مال پاویں سہی۔ کتنے دا ݙیندا ودیں؟ پہلے تے 5 روپے دی ݙیندے ہن۔ او دور ہی چلا ڳیا، ہݨ 5 دی سگریٹ ملدی ہے۔ اچھا۔ ہݨ چاچا کتھوں ہیں توں؟ میں بنگلے دے۔ بنگلے شجرا توں؟ کون تھیندے مطلب؟ شجرا کے نام ہے۔ اے سائیں کون کمال معیار او پہلے والا ہے تے کہن، لیکن اے ہے کہ اونویں ہے، روایت چاچا برقرار رکھے ہوئے، ایویں چاچا؟ بے جناب۔ چھوٹے لا دے تاں گھروں داݨے ایویں چوری موری چا تے بشکیاں نے کوں ݙیندے ہاسے۔ ولا تئیں او بشکے والے ہک مونگری گھنے نا۔ ہاں، ہک کون ݙیوے نا۔ کون ہک ݙو چا ݙیوے نا۔ انہیں دے مزے کھل پوندے ہن، مزے ساݙے ہی کھل پوندے ہن۔ ایویں چاچا؟ اے سائیں، چاچا کیا ناں ہے تہاݙے؟ میرا ناں خادم۔ خادم حسین۔ اے تہاݙا ناں کئیں رکھے تے؟ پیو ماء رکھے، ہݨ ٻیا کئیں رکھے؟ ہاں؟ ناں پیو۔ حالی اے کہیں ݙتا تے کائیں نہیں۔ کیا؟ داݨے تہاکوں۔ حالی داݨے کوں دے رہے، بن نقد بھی کانن ودے۔ اچھا۔ داݨے دا رڑی نہیں کپیاں دے۔ رڑی اݙے ٻیٹ والے سائیڈ تے لڳے پئے نا۔ او تاں دواݨے کن پاݨی دا خطرہ تھیندا نا۔ ہاں۔ او ڄیٹھا رڑیاں نوں تے غلطی سمجھی جو ہے۔ اے ڳالھ ہے۔ اے جیڑھی رڑ ہے ہݨ ݙیکھ، ایندا کیا آہدیں توں؟ اے تاں یکدم آوے تھی۔ جلے اے ہتھ لڳائے، اٹک مٹک تے دھپ ہی نہیں نکل جاندے نا، تاں رڑی آ ڳیا ہونا۔ موسم جو خراب تھئے کھڑے۔ تے ڈھائے دے پئی اے رڑ۔ ایندا کیا؟ آخر کپی جا رہی۔ نہ، نہ، ایندا وزن گھٹ نہ تھی ویسی۔ نہیں گھٹدا۔ گھٹدی کائے نا؟ اے بعد تے ٹھٹھی ہے، پہلے ٹھٹھی ہے، ول وزن گھٹ تھی ڳیا۔ پاݨی کھڑا رہ ڳیا ہفتہ پورا وچ۔ بس ٻیا ہوون۔ بس ذری مٹھا گھٹ ہے۔ مٹھا فل ہے، تہاکوں ول پتہ نہیں لڳدا ہے۔ اے ذرا برف دی چھک ملی کھڑی ہے، ٹھٹھی زیادہ ہے۔ برف دی چھک ݙتے ہی تاں چاچا۔ ہاں۔ کیا ناں ہے تہاݙے؟ خادم حسین۔ عابد؟ خادم۔ خادم، ہاں۔ چاچا اے گھن 20، اے 20 ہے نی، مہربانی ہے تیری یار، ساکوں توں اے اپݨی کلفی کھوائی۔ بڑی مہربانی سی، بڑی مہربانی۔ چیز معیاری جتنا بݨیسو اتنا فائدہ تہاݙا۔ صحیح ڳالھ ہے۔ او سائیں جوان، اے چاچا میرا اے آہدے واقعی ڳالھ ہے، برف دی ذری چھک کے ہیں وجہ کنے کلفی دا معیار ذری ہے، بقایا اونویں ٹھیک ہے جنو۔ ڳالھ ہوندی ٹھیک ہے بیٹا، جݙوں برف زیادہ ہوسی، ٻئے مٹھا گھٹ سٹیسن، چینی مہانگی ہے۔ ساری ݙیہاڑ سائیکل تے شودا ٹردے، ٹردے کیا سائیکل چلے۔ اچھا، میں اوندے کول اے نہیں پچھیا کہ بھئی یار، توں سائیکل تے ودیں تھیا، اڳے موٹر سائیکل تے آندا ہاویں، ہݨ سائیکل تے کیوں ودیں؟ اے وی میں نہیں پچھیا بھئی توں سائیکل تے آندا ہاویں، ولا موٹر سائیکل تے، تے ہݨ سائیکل تے آ ڳئے، ایندی وجہ کیا ہے؟ اے پچھݨا ہا سوال اوندے کنے۔ بہرحال ملتے ہیں بریک they بعد یار، مہربانی تہاݙی۔